نو غوریم پنورو امتونو گل غزارا یم چه امتی دیزا غریب خیر الابرارا یم چه امتی دیزا غریب خیر الابرارا نو سوال کړي موسی دی دا الله نه پداشان ما کړي امتی دا محمد آخر زمان نو دمر د کلیم په نظر پورته سردارا یم چه امتی دیزا غریب خیر الابرارا یم چه امتی دیزا غریب خیر الابرارا